و خیر هاتنه گرم جهمه میمانید خود دامتی خود جیم کنه خیر هاتنه من سر سران هاتنه من سر شامان هاتنه میمان تای را کرم کنه گواندی. Aşağıda. سلامتی چاوه بگو زاوی زورز پاس. Kırmızıtaş. Uçinare Zava. 11 milyar. Selamat سر کنی گوانده چاوی بگو زوا. با خیراتن همه میوانا میوانید هر چرا همه گل خیراتن. سلامتی و زوا و شخصیت ها زوا و ایزاز پس. شامی بگو زوا. با خیراتن همه میوانا میوانید هر چرا گل خیر مید. و ایزاز پس به حواله عثمان. Vay canım. و 1 میلیارد سلامتی ها. سلامتی ها ربر زرگواندی حواله برهان یازگاه. سلامتی ها بتونم میمانم میمانید هر چرا همه گل خیراتنه با خیراتنا میمانید دون زحمت کشای هاتی و ایزوز پاس با حواله آلپر یلماز برمامی بگی. ولی هر وقت به حواله بایرام بایرام یلماز و 1 میلیارد سلامتی ها حواله عگی گردی حفظ خدا قیدا و گرد انشالله سلامتی ها شامی بگو و سر بریگو حواله بایرام. دستی بشکن نگه دستی بشکن یعنی دایی تو دستی بشکن میگن گوهم خیراته بی دیگانه دستی هم بشکن بردن ده خیرو عبدای باقی دوه ده. بله هر وقت شما حواله سرات و 1 میلیارد سلامتی ها مهدتی گل سفر با خیرات را همه میمانا میمانید هر چرا گل همه گل خیراتنند و این زوز باش به حواله سداد حیوان نب جوگانه آبلای آقا مالا دست باله ها. میمانید هر چرا گل همه گل خیراتنه و ایزوز پاس و ایزوز پاس و براسما. ولی همه از به حواله ایسرا سفر براسما ایسوا همه سلام میلیون سلامتی ها سر کنی کنده چامی بگو با خیرات همه میمونا و ایساس پاس و حواله ایسرا. ولی هم راستش به حال برنامه بگو حال آلپر یلماز هر وقتا 1 میلیون کردن یاری سلامتی ها ربر سرگوانده آقای برهان یازگار سلامتی ها با میخون آقای ندیم با می‌کنه با خیر حاضران به جناب ایوانان چاوه بکن سلام ایسان پس. بری هر بحثم شما حواله کامران قرمز تاش و دو میلیار سلامتی حواله نیچر بودا arkadaşı خود سلامتی و سر بلیگوانده شاویم بساما با قرادر همه میمانم میمانید هر چرا که من سوز پس آدمه جا زحمت نمی های گوانده خوب جنه یعنی خوش کن های گوانده خوب جنه. شامی بگسا با خیراتنا همه میمانا میمانید هر چقدر گل همه گل خیراتنا وای زوز باش با حواله نظر ای بکی و اماراتا. ولی هر مرزاش با حواله آل یلماز کرمامی مقدران میزان و سلامتی و سر بلی شامی بگسا با خیراتنا به سینا میمانا میمانید هر چقدر سلامتی هر دشمن ترونی با خیراتنا به سینا میمانا و این زوز باش با حواله آل یلماز سلامتی حواله سرور سلامتی همه. بچه خراب کرده کار دستی ها بردم. انشاءالله بو بزاما با خیرات را بتونم میمانان میمانید هر چرکی سلامتی آقای حبیب بتی حمزه فلا قیده و اگر انشاءالله وای زوز پاس وای زوز پاس به حواله ارده دستی بشکاش بده دستی بشکاش نده یک وقت خراده بید رقیبی که سما شکه گوانده خوبشی کشه خرا گوانده و نقطی وای زوز باز به حال پارسال یماس هر قصا 5 میلیارد کردن یاری سلامتی نیوم بومی خو آقای اسعد یماس با خیر حاطنا بچنو میمانا چای باز ساما وای زوز باز به حال پارسال. سلامتی ها سر کنید کننده تمامی رامتی ها با خیرات رو میبارید هر جرکی و ایزوز پس ولی هر منظر شما حواله انسان خارجی انسان و 1 میلیارد سلامتی ها لایک ها خود سلامتی ها خالد خوب با خیرات رو همه میبارید هر جرکی و ایزوز پس. و ایزوز پس شما آقای نایب یلماز مقام مکانلان هر نسل پیش میارد که دیاری موقع حاصل بچنا می‌خوانند سلامتی ها چام مکانسار رضا دیلانی وای زوز پاس شما آقای نایب مقام مکانلان. وای زوز وای زوز ولی هر بعضاش به حواله رسول برازهای عزیز و بازار به 5 میلیارد سلامتی از در کنید شما بزاما با خیرات را همه میمانان میمانید هر چند اگر همه در خیراتند وای زوز پاس وای زوز پاس به حواله رسول برازها رضا جان. شما با دوستان هم تو بیشی که اخیراتون سرسران سر شما ولی بیشی کاری خوبه گرده بشه ما با دوستان ما با دوستان. Thank you. Peki Ferhadê bido. Vay soxu selamatî yüksek kapını düştüm. Digeroni rehiyata bidroni. Soxu selamatî Taylan prodüksiyon. Opa ayo tazi yabu. Vay soxu selamatî yüksek prodüksiyon. Çeke Taylan prodüksiyon. Rehiyata bita. Vay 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 de bejem de bejem de bejem de bejem de bejem se çormando bu gece kendi damlamando de bejem se çormando bu gece kendi damlamando yeko ay kone de dazdo yeko ay kone de dazdo yeda amaro kharajdo yeda amaro kharajdo her gece kadamlamando jora kodi hotada her gece kadamlamando jora kodi hotada دزدا کلیل دقاسه دزدا کلیل دقاسه ده حجم اری دوارا ده حجم اری دوارا اجدن و بازاره اجدن و بازاره ده خراگد عددو ده خراگد عددو ساعتو دست ریدو خر علم و زر زر ساعتو دست ریدو خر علم و زر زر. Çekimi heye. Dest بدون شیرین گله ایسان گله. ولی شما کرده دیدی خود ویشه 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 ویشو کرده دیدی خود دودو دادمان ویشه.